بفضل ربي عايشين والحمد له رب العباد، ووحده اللي لا شكا عبده فهو من يسمعه. بفضل ربي لا عرفنا ما عرفنا الا الجياد، مش ذي جامل في وشك من اجل حاجة تنفعه. ما غير بعض الناس يتمنى ولو نرجع رماد، لا شافنا في خير يتنير وقلبه يوجعه. يا من كرهتونا أمانة خلكم منا بعاد، والجرح لا توسع خلاص ما عاد نقدر نرقعه. لو انت يا الحاسد تكافح في حياتك باجتهاد، انك بتشغل كل فكرة في الامور النافعة. يا كم تعبنا في الحياة لا يوم غادرنا البلاد، وما رحلنا منها إلا ونفسي قانعة. من الصلاة والأنس والراحة ومن قهر العباد، مع السرت قد لي شهور وضحكاتي ضايعة. أيامنا لا حظ فيها لا سعادة في الفؤاد، من صغر سني في عنا كل يوم نسمع فجاعة. يا من تلاحظ أن قهر القلب في ذا الوقت زاد وزاد، واللي بعصاديقه قوم صارت بايعة. والبعض عايش مفتهن سمره ولا مغرب رقاد، والبعض يصحى فجر يشقى لاجل بطنه جاوعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا تقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي والعة. زلة ورا زلة من الاصحاب قد هذا عناد، ولا حد قدر وفانا او جلس في موقعه. هم علينا ذي جعلنا غيرنا ذي استفاد، واحنا اغبياء نشرح دروس الوقت ذي بتنفعه. خليك للرجال رجال لانه يكون الاعتماد، في حرب ولا سلم يطحن قوم امست بايعه. والله لا قد راد للمخلوق في رزقه اراد، لطاح عبده وحده اللي لالتجاه بايرفعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا تقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي والعة. بفضل ربي عايشين والحمد له رب العباد، ووحده اللي لا شكا عبده فهو من يسمعه. بفضل ربي لا عرفنا ما عرفنا الا الجياد، مش ذي جامل في وشك من اجل حاجة تنفعه. ما غير بعض الناس يتمنى ولو نرجع رماد، لا شافنا في خير يتنير وقلبه يوجعه. يا من كرهتونا أمانة خلكم منا بعاد، والجرح لا توسع خلاص ما عاد نقدر نرقعه. لو انت يا الحاسد تكافح في حياتك باجتهاد، انك بتشغل كل فكرة في الامور النافعة. يا كم تعبنا في الحياة لا يوم غادرنا البلاد، وما رحلنا منها إلا ونفسي قانعة. من الصلاة والأنس والراحة ومن قهر العباد، مع السرت قد لي شهور وضحكاتي ضايعة. أيامنا لا حظ فيها لا سعادة في الفؤاد، من صغر سني في عنا كل يوم نسمع فجاعة. يا من تلاحظ أن قهر القلب في ذا الوقت زاد وزاد، واللي بعصاديقه قوم صارت بايعة. والبعض عايش مفتهن سمره ولا مغرب رقاد، والبعض يصحى فجر يشقى لاجل بطنه جاوعه. يا بتقاتل في زمانك في يدك قوة عتاد، ولا تقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي والعة. زلة ورا زلة من الاصحاب قد هذا عناد، ولا حد قدر وفانا او جلس في موقعه. هم علينا ذي جعلنا غيرنا ذي استفاد، واحنا اغبياء نشرح دروس الوقت ذي بتنفعه. خليك للرجال رجال لانه يكون الاعتماد، في حرب ولا سلم يطحن قوم امست بايعه. والله لا قد راد للمخلوق في رزقه أراد، لطاح عبده وحده اللي لالتجاه بايرفعه. يا بتقاتل في زمانك في. يدك قوة عتاد، ولا تقتال يا صديقي بالرصاص الراجعة. ما حد ينفع حد لا صار اصبعك فوق الزناد، ما تعرف احد يعرفك في وقت ما هي ولاعة، ما تعرف احد يعرفك في وقت ما هي.